کے ایس پی دی موٹر سیٹ تھی چکی ہے۔ اے ہے 7.5 ایچ پی دی موٹر کے ایس پی دی، اور ݙوجھا جیڑھا نا او پلیٹاں، 10 پلیٹاں نے، ٹائم جیڑھا نا او ہن لونجی دا 580 what. اتھاں کے جیڑھا نا او لڑکا کنیکشن وغیرہ کریندا پئے۔ اساں جیڑھے نا اوندے کنیکشن وغیرہ سیٹ کر کے نا اساں تہاکوں چلا کے ݙکھیسوں۔ اساں ہی کنوں ہی ٹائم، اے ہے بمقام کوٹلہ حضوری، عابد حسین گوپانگ دی جاہ تے۔ اے اساں انسٹالیشن سیٹ کرݨے پئے، انسٹالیشن پوری مکمل کر تے اساں تہاکوں ایندی سیٹ اپ اور پاݨی ݙکھیسوں کہ ایندا پاݨی 10 پلیٹاں تے کتنی ایوریج پاݨی دی نکلدی۔ اور موٹر جیڑھی نا کے ایس پی دی موٹر ہے، ٻہوں اچھی موٹر ہے، موٹر وی اور لونجی دا پلیٹن زبردست ہے۔ اساں ایندی مکمل انسٹالیشن کر تے نا اساں تہاکوں جیڑھا نا ایندا پورا سیٹ اپ ݙکھیسوں۔ ہاں۔ اے ہݨ ہی 12 جا جو بݨیسوں۔ ہاں۔ تے ولا اے جیڑھا نا اساں لویسوں او کیری والے ویل۔ ہاں۔ او سسٹم تھی ویسے؟ تھی ویسے۔ اساݙا چھکیسے سائیکل موٹر، او بمب لڳ رکشے والی ٹرالی دا پئیں توں، چھوٹی ٹرالی بݨویسیں؟ جی، جی، ہاں۔ ہاں، تھی ویسے، اوندا مسئلہ کیا نہیں۔ 12 دی۔ ٹینشن نہ گھن سر، پریشان نہ تھی۔ اے ݙیکھو سئیں ہݨ ایندے کنیکشن تھیندے پئن۔ فی الحال جیڑھا نا پلیٹاں ہن زمین دے اتے، تے اساں انہیں دا فی الحال، دھپ اڄ کافی ساری اچھی دھپ ہے۔ اے ہے سر لونجی، اے ہے لونجی ہیمو 6، 72 ایچ ڈی، 580 what, 44، 13.7 ampere, 62.21 volt maximum اور 14.20 فیصد شارٹ سرکٹ واسطے، یعنی کہ میکسیمم ایمپیئر انہیں دے۔ اے ہے لونجی۔ اے نا ہݨ ایندی اساں کیبل ٹائی کٹیندے پیوں، کیبل ٹائی کٹیسوں کہ ایندی تار لمبی تھی ونڄے، جوڑ لاوݨ تے آسانی تھیوے۔ اے سر سوگو دا انورٹر 1115 دا، تہاکوں اتھوں کہیں کوں چیک کروں۔ سوگو کمپنی the fresh new. اے سوگو 11 کلو what, یعنی کہ اے 1115 دا انورٹر۔ اور اے تھی ڳئے انہیں دے میل فیمیل سوئچ، اے تھی ڳئی تار، اور اے تھی ڳئے ہندے ایم سی 4 کنیکٹر۔ کرو یار، سیٹ کرو انہیں کوں۔ اتھاں کے ایم سی 4 کنیکٹر سیٹ تھیسن۔ ٻالو، کنے ٻالو؟ کیوں ماریا؟ سیم گین۔ 1115 دا ہے یا 1118 دا ہے؟ 1518 دا ہمارا ہے۔ اوندے واسطے، اوندے فائدہ مند ہوندے رہندے۔ بس کلپ بݨا کے لکھیا۔ جی۔ ایندے موٹر دے کنیکشن جیڑھے نا ہݨ تھی چکن۔ ہݨ موٹر نال وی میل سوئچ لڳ ڳئے اور انورٹر دے نال وی، یعنی کہ ݙو پاسوں جیڑھا نا اساں انہیں کوں سوئچ لا ݙتے سے۔ یعنی کہ انہیں کوں تار کوں ولیٹݨ واسطے نا جیڑھی مشکل نہ تھیوے۔ ایں تار اے بی سائیڈ توں سوئچ ہے اور اے بی سائیڈ توں وی سوئچ لڳا پئے اینکوں۔ ہاں، انورٹر کوں ایندے تے چا رکھ۔ او تک چھان ݙے۔ پاݨی بھرے سے، کڈھے سے۔ پہلے اللہ دے ناں دی ونڈو تے بعد۔ نمبر بھرے۔ الحمدللہ سر، اے ݙیکھو جیڑھی نا انسٹالویشن مکمل تھی ڳئی۔ اے جیڑھا پلیٹاں رکھن، 10 پلیٹاں رکھن دیاں، اور ہیں ٹائم اے سوگو دا انورٹر اے چلدا پئے 43 تے، اور KSP دی موٹر، اور اے جیڑھا نا ماشاءاللہ اے پاݨی ݙیکھو تساں، 10 پلیٹاں دا پاݨی، زبردست پاݨی ہے ماشاءاللہ ہیں ٹائم۔ کیویں چاچا، پاݨی ٹھیک ہے نا؟ ݙے حال دا، پاݨی کیویں ہے؟ بہترین پاݨی ہے ماشاءاللہ۔ مطمئن ہو؟ جی جی، حالی پلیٹاں جیڑھا نا زمین تے رکھن تاں ایں سانگوں جیڑھا نا۔ اے ہنے دے تلے نا، او ݙیسن آہل دے ٻوٹے، جیں ویلے او ݙیسن نا، او ولا جیڑھا نا، او فٹ تھی ویسے۔ الحمدللہ سر جی، اساں جیڑھا نا انہیں کوں ٹوٹل سامان پرووائیڈ کیتا سے، اور یعنی کہ موٹر، انورٹر، تار، سب کجھ اساں انہیں پرووائیڈ کیتے سے، اور انسٹالیشن وی اساں مکمل کیتی سے۔ اور تساں ݙیکھ گھدے کہ ماشاءاللہ ایندا جیڑھا پاݨی ہے نا، کتنا بہترین پاݨی ہے ہیں ٹائم۔ اور تساں موٹر the condition ݙیکھو، موٹر کوئی کھݙا زیادہ کائنی بالکل، تقریباً اے 3 فٹ the جیڑھا نا اے کھݙا ہے۔ اور جیڑھی نا موٹر دا پاݨی تساں ݙیکھ گھنو، چیک کر گھنو ہیں ٹائم۔ ٹکڑا اتے کھلا ہے نا۔